كميك أني خنالي صبوك تكونوا لي بعلت ملوء تسفاي أنا بتعمل صبوك أني جن مرة نافقكن I don't know أنت يزنايت عنادي ولا أنت يبهال أنا فلت أيكلني anyway انكو بدحن متأهم نابش كورينا غالس مرة إريتريا ميديا حراين بقر أبزي channel ناتيزي كل جيزي كم تفلتون مالتيو بزعبات عنا بزعبا هابتي زمدناتات وشتاوي حاجوس سنة باقي business self growth and self development كاب academic تمهرتي زتمهركوون كاب ناي سرحين ناي هوتين تمكرو مركوس بمقبار أبسامون انت خيلة مسكلة تسرحي كلة جيزي انت زي كيلخا حانت جيزي حيزلكم كمتزي جنك ادمز أقر مالتيو نتوم حانت جيزي ويكلة جيزي رئيخو من سابسكرايب زقبركم لي يحواتي معاري بتعمي زمسجن كاب لبي زمسجن نتن سابسكرايب زقبركنا لي لايك دقبركنا لي شير دقبركنا لي كومنت دصحافكم لي كلاتكم أحواتي دك أمستيو أحواتي دك تبعتيو thank you يقني لي I promise you I won't disappoint you يحواتي معاري حراين بقر ما انتي نتهم حجي نفل ما ترين زلهم اندقنا خاسقاب حجي اوي لا تشفينا إلكم فريحكم بتقرطاري سبسكرايب زي قبركنا زي قبركم ننزلغو سبسكرايب قبروني مخنيات فيديو خورد كله قم نقر زلو بزعبا استفلالي أرئست خمت عنتو ويزبلكوهم أرئستي بزوحي ونعانا زتقم اواناوي أقداسن حبريتها زلوون سلزخوني نمهارلو كاب ناب سلزخوني مالتيو اتا دولت اوان نوتيفيكيشن قبروا نأنتهم متساكن مالتيو حراين بار نايلو معالتي أزيا أقداسيت نعانا دك انستيو أمولو عالم أمريكا كندا أستراليا أوروبا ميدل إيست كل عالم زلنا ولا أفريقيا زلنا مالتيو أقداسيت زخونته نعانا دك انستيو تراي كونتن ويت دك تبعتيو أي تخيدو نعخاتكم مكلا يزيا سلزي زيا فيديو زيا كمجمريا سكمجرشا رأيوا إيهم مخنياتو تقاميت سلزخونت أمجرشا ريهم كأني زخونة نجر كومنت ندحرالكم حتى ندحرالكم whatever كأني تحت تصحفوا ليهم كمل السلكني إذا نحواتي مالتي حراين بقى حجي نبتا فيديونا كيدونغوهو كخيدي مالتي حراين بقى لو معلت نزارب له أرئستنا كما يجرنا كابنوكو سقاب مشت ويكاني مشت ندحر كوينو خاني كام مشت سقاب نوكو ولو بدحر يزولم بلو معلتي كما يجرنا طقم نجون سبات حلف كنبل كلنا هاقاقاقاقاقاقيلنا يوم الله زاقوال قال ملخو بلونا ولا تنوالد كماني مسارحتنا يخونا دقة مرتنا يخونا حلاف مقدي even سبعي كمالتيو عند حرشالة اللي لك عند حرقاني تفلت عندي خن كدالي خلو خم قال علاتهم ديا تعمت ما تقال خم قال عينتها لانديا سلازي انتي واو يلكن حنن كتب لنا كل سب كما يجير كن ملو معلت تشتتاتو لا مو إذا عينتكم كنتوا لا كنقركني مخنياتو أنا كل جيزة كبقى بعد حيزة أسمرها خلوه مالتي كل جيزة تمرتك خيد كله سرحي حج خيد كله بسعدي استفعل عليه إيفنتس بارتي قال خيد كله طعم من دي شتت ولا بجزاي سمت إن ما حاجة حج انتهي لنا حتى وقت شكرنا كل جيزة طعم شتتي يبلاني نعيقن أيرد أنني قن إتزقورو نقرقا simply بزح complicated زت حالة قال ملا أيقونن لما عالتي إسخاتكن تمرتهم كده خلقن
ስራሕክን ክትከዳኸልኽን መዋዕለ ህፃናት ቆልዑት ክትምፅዓን ከለኽን ኣብ ገዛ ማሕበር ክትከዳኸልኽን ጥምቀት ክትከዳኸልኽን መርዓ ክትከዳኸልኽን ኢቨን ንሰብኣይክን ድሕር ግርማይ ድዩ ኪዳነ ድዩ ቢንያም ገለ እንድሕር ሸለል እንድሕር ኢልክን ከመይ ጌርክን ሃነነነንን ተብልኦ ደድሕሪኽን ክመፅእ ዓርክኽን ሰብኣይክን ኣፍቃሪኽን ኢኻ ኢለ ካልእ ዝሙታ ኮንኩን ዝብል ዘለኹ ሓራይ ዘን ኣሕዋተይ ኦኬ ሓራይ እምበኣር ከም ንፈልጦ ሓቂ ዘረባ ረሃፅ ሽታ የብሉ ሰብ እንታይ ይመስሎ ረሃፅ ስዌት ብነብሱ ስኒ ሽታ ዘለዎ ጌሩ ሕዙ ኖ ረሃፅ ሽታ የብሉን ግን እቲ ረሃፅ መዓስዩ ሽታ ዝገብር ምስ ርስሓት ሓመድ ዶሮና እቲ ቆርበትና ስለ ዘይተፋሕፍሐ ማለት እዩ ምስ ተዓበሰት መንፊት ባክቴርያ ይገብር እሞ ሕማቅ ሽታ ይገብር ማለት እዩ ስለዚ እዛ ነጥብ እዚኣ ክትሕዚ ኣለክን ማለት እዩ እሱ እንድሕር ካይዱ ሽታ ዝበሃል ረሃፅ የብሎም ብፍላይ ንሕና ኤርትራውያን ተጋሩ ኢትዮጵያውያን ህዝቢ ሓበሻ ብሓፈሽኡ ማለት እዩ እዋ ፋንድያ ዲዮር ኢና ንጨኑ ሽጉርቲ ሻነል ሽጉርቲ ዲዮር ፋንድያ ዲዮር ኢና ንጨኑ በቃ እዚኣ ንምንታይ እቲ መግብና ሽጉርቲ መዓት ሽጉርቲ ስለ ዝኣትዎ ፀብሕና ስለ ዝሽትት በርበረ ይሽትት ሽሮ ይሽትት ቡን ክንገብር ከለና ይሽትት መርዓት ተኸድና ሸቲትና ንመፅእ ጥምቀት ተኸድና ሸቲትና ንመፅእ ማሕበር ተኸድና ሸቲትና ንመፅእ ስለዚ ሲ ኣብ ሜትሮ ሰብ ተረኸብካዮ ከመኻ ሓበሻ ላይ 2 ሜትሮ ርሒቑ እንድሕር ርኢኻዮ ወይ ርኢኻያ ሽጉርቲ ዲዮር እንድሕር መፅእ ሓበሻ ትብል በቲ ኣፀንሕ ሒላ ፋንድያ ዲዮር እንድሕር መፅእ ትብል ስለዚ ኣብ ሜትሮ ባስ ስቴሽን ትሬን ዋትኤቨር ሰብ ክሕልፍ ክንብል ከለና ዋ ኣበይ ኣብ ነይራያ እዚኣ ምእንቲ ክብለና ማለት እዩ ሓራይ ዘን ኣሕዋተይ so I'll tell you the secret ከመይ ጌርክን ሎመዓልቲ ፅቡቅ ካብ ሎመዓልቲ ጀሚርክን ጥዑም ትሽትታ ነቶም ደቂ ተባዕትዮ ከኣኒ ንዓኻትኩም ከኣኒ ወይ ከዓ ነዘን ኣሕዋተይ ሰብኡት ዘለውኹን ኣሕዋት ዘለውኹን ቦይፍሬንድ ኣፍቃሪ ዋትኤቨር ዘለውኹን ከኣኒ ነቶም ኣወዳት ከዓ ኣብ ቀረበ እዋን ከምፅኣልኩም ንዓኻትኩም ከዓ ከይትኸዲእኹም እዚኣ ስምዑ ምክንያቱ ንዓርኩኹም ንስኹም ገርፍሬንድኹም ኣፍቃሪትኩም ሰበይትኹምን ዋ እዛ ቪድዮ እዚኣ ንዕስ ግዜያ ሽኮሪና ጓለስ መራስ ክረኣያ ገሌልኩም ከተምፅዋ ማለት እዩ ኦራይት ከይደንግኹ ሕጂ ክንከይድና ማለት እዩ ሓራይ እምበኣር ምእንቲ ሙሉ መዓልቲ ካብ ንኩ ስጋብ ምሸት ካብ ገዛና ወፂና ስጋብ ገዛና ንምለስ ወይ ካብ ገዛና እንድሕር ሃሊና ጥዑም ክንጨኑ ሃነነነነነነን ክነብል ማለት እዩ ሰብ ከመይ ጌርና ክንገብረለና ንዝብል ሕቶ ኣብ 4 መቂልየን ኣለኹ ኣብ 4 ተመቐልኮ ግን ከይትፈርሓ ወላ ሓንቲ ዘፍርሕ ነገር የለን እሱ ከኣኒ ኣፍና ፀጉርና ነብስና እንኽደኖ ክዳውንትና ሕጂ ብኣፍና ክጅምር መጀመርያ ብዛዕባ ኣፍና ክንብል ከለና ይሕዋተይ ኣነ ስርሐይ ቅድሚ ሕጂ ነጊረክኒ ኣብ ዴንቲስት ሕክምና ኣለኹ ናይ ማህፀን ሕክምና ኣለኹ ኣብ ዝተፈላለዩ ናይ ሶሻል ኣለኹ ኣብ ቤት ፍርዲ ኣለኹ ኣብ ቤት ማእሰርቲ ኣለኹ ኣብ ዝተፈላለዩ ነገር ስለ ድሰርሕ ምስ ስደተኛታት ስለ ዝሰርሕ ኩሉ ሓበሬታ ኢንፎርሜሽናት ኣለኒ ኢቨን ዶክተር መሓዙተይ ኣለዋንን ኣለውን ስለዚ ሓበሻ ናይ ስኒ ሕክምና ዴንቲስት ኣይንኸይድን ኢና ግን ክንከይድ ኣለና ኩሉ ግዜ ናይ ስኒ ሕክምና ከድና ኣስናና ወይ ጥዕናና ኣፍ ቸክ ክንግበር ኣለና ምክንያቱ ናይ ኣፍና ናይ ኣስናና ጥዕና ምስ ናህና ጋት ሄልስ ምስ ናይ ከብድና ጥዕና ኢቨን ምስ ናይ ልብና ጥዕና ልብና በዘይ ዘለብ ሸነኽ ፀገም ያደላ ብዚ ማእኸል ኣይኮነን እዚ ከምዚ ገለ ንብሎ ሳክቲ ምስ ናይ ልብና ጥዕና ምትሓዝ ኣለዎ ስለዚ ሕክምና ናምበር 1 ክንከይድ ኣለና ንምንታይ ንኸይድ እቶም
ኣብኡ ዘለዉ ዴንቲስት ወይ ከዓኒ ናይ ፅርየት ሃይጂኒስት ማለት እዩ ይርአያና እሞ ዝስደድ እንድሕር ኣለዉ ኮይኑ መራ ዝተበልዐ ከድሕንዎ ዘይክእሉ ኩርምትታት ስንታት እንድሕር ኣሎ ክሰድዎ ምክንያቱ ዝሓስኽብ ኣብ ኣፍካ ኮፍ እንተይሉ ወይ እንተይሉ ማለት እዩ ወላ ሓንቲ ጨና ጥራይ ዝገብር ስለዚ ካብ ጨና ሕማቕ ሽታ ተሰኪም ካብ ኣፍካ ትኸይድ ወይ ትኸዲ ክኸይድ ኣሎ ዝምላእ ዝተበልዐ ኮይኑ ዝምላእ እንድሕር ኣለዉ ከዓ ገና ሴፍ ክገብርዋ ዝኽእሉ ኩርምት እንድሕር ኣለ ከዓ ንዓኣ ኣንኩሎም ሓፂቦም ኣፅርዮም ኣብ መጨረሻ መድሃኒት ገይሮም ከዓ ይሽፍንዋ ማለት እዩ ካልእ ምፅራይ ከዓኒ ንሕና ወላ ሽሕ ግዜ ነፅርዮ ከምቲ ናታቶም ኢንስትሩመንት ስለ ዘይብልና በተን ኢንስትሩመንት ገይሮም ከፅርልና ስለዚ ናምበር 1 ናይ ስኒ ሕክምና ስርሐ ኢልና ክንከይድ ኣለና ሓራይ እምበኣር ንሕና ክንታ ክንገብር ኣለና ንዝብል ያ መጀመርያ ፍሎስ ክንገብር ኣለና ስንና እዚ ድሕር ትሪኦ ኣለኹም ኮንክን ዝተፈላለየ ዘሎ ማለት እዩ ኣብ ሞንጎ ኣስናና ሽኮሪና ተሸፊና ኮይና እምበር ኣብ ሞንጎ ኣስናና ከምዚ እንዳገበርና ብክልቲኡ ሓንቲ ስንስ ብክልተ ብየማንን ብፀጋምን ኣለሽ ስለዚ ንዕኡ ፍሕፍሕ ክነብሎ ኣለና ኩሉ ብሙሉኡ መጀመርያ ናይ ታሕቲ ብልዕሊኡ ከዓ ዳሕራይ ከዓ ብላዕሊ ናይ ላዕሊ ዘሎ እዚ ክንገብሮ ኣለና እዚ ናምበር 1 እዩ ብድሕሪኡ ካልኣይ ክንገብሮ ዘለና ማለት እዩ መልሓስ ክፀር ኣለዋ ትፈልጣ ዲኽን ወይ ትፈልጡ ዲኹም 70% ናይ ኣፍና ባክቴርያ ኣብ መልሓስና እዩ ዘሎ 70% ስለዚ 70% እንድሕር ኮይኑ እቲ ባክቴርያ እቲ ድሽትት ኣብ መልሓስ እዩ ዘሎ ስለዚ ወላ ብራሽ እንድሕር ጌርኪ እዚኣ ናይ መልሓስ ታንግ ስክሬፐር እዚኣ መፅረይት እንተ ደይ ተጠቂምካ ወይ ተጠቂምካ ትርጉም ይብሉ ስለዚ ከምዚኣ ገዚእና ኣብ ኩሉ ፋርማሲ ኣለዚ ኩሉ ድኳን ኣሎ ከምዚኣ ጌርና ከዓ መልሓስና ኣቢልና ከዓኒ ከምዚኣ ጌርና ስሕብ ኣቢልና ኣብኡ ፃዕዳ ነገር ድወፅእ ኣሎ ማለት እዩ ስድድ ክነብሎ ኣለና ክልተ ግዜ እዚ እውን ፍሎስ እውን እንተ ተኻኢሉ ክልተ ግዜ እንተ ዘይተኻኢሉ ከዓ ሓንቲ ግዜ መዓልታዊ ሩቲን ክኾን ኣለዎ በቃ ቀፃሊ ክኸውን ኣለዎ ብድሕሪኡ ማውዝ ዋሽ any mouth wash محتصب أف زخون عينت it doesn't matter انتاي براند بزيقدس أب كله فارماسي أب كله دكانات له انت تخيلوا الكحول زي بلو تبقى نيرو مهناتو أفكم كين قصكم مالتي انت زي كوينو جن زخون mouth wash يدلينا ايو مالتي بتا مخدني تقبر بالكن قص بالكن نقرط ليس كندتا بوش أمج الرشا زي كنت السئن كنت قسم كلنا مالتي أمج الرشا خا هلكن toothpaste it doesn't matter زخون عينت كولجيت غيركن أني electric brush تتأكما زين حواتي electric brush نمنتاي كتقوم لكم مسلكم حجي عند حركة فيتها أب حد سكند خندي تزور إيدك جن كندو خزور رايك إلني سلازي electric brush جن عند زور بملؤ بز تحت جميركم كم زيركم نقرأكني حدا معلتي كم زين دا جبركم كله مجمرة بتحتي بدأ جزء أسنانا بدأ حرقنا وشتي تحرنا إلى علي بدأ حرقنا وشت دا جبركم نخلت تدقيق لومي زين استفعل عليه عينت براشات كلت تدقيق بعلن يزرع مالتي كسمعكني تزورو زلا رأي أو تزورو زلا سلازي كلت تدقيق بعلى مسودة أو كتب لها نحنا جن عقلية بلنا كل تدقيق سلازي نقبر عند حرتها إلو إتا إلكتريك براش كلت دقيق بعلى التقبر كتكون على اللون دي إلكتريك براش على جن كل تدقيق زي قبر مالتي إذا أجرنا نحاسبها كل جيزة ستاكينج يلينا
أب عدنا مش بلعنا سجا قل ندحر كيتكا أب جزادي وي أب ريستورانت بستيكا قل سجا ندحر بليها ستيكين قل لفت ريستورانت از أوروبا أو نالندي سو أب جزانا نقول بستيكين كنا نكقلها لنا أيوة إذا أني كوفيل كنكلخن نتخطوط زي تخيل بزي دنش بزي سجا بزي عسى بزي حملي بزي شجرتي كله بزي أجر كنتوطو مالتي كالب كل جزء حسكن أخت كذا زلكن زن حواتي أنا إذا ما فركن قالن ستيكي تيوغا it doesn't matter أين تيوغا ماستيكا حسكن كذا لكن مخنياتو كل جزء أبز خانة أوان أبدأ خلخن مالتي دست دي لكن شتا نعوحي قبلكن تفتبلو أنت زي كويلكن مول معتي كتب لعيتو على ماستيكا نجزي خنبر مول معتي كنا عتق بوم قال اختبلو أتو على مالتي قال ماوس فريشنر it doesn't matter فما عينت انتاي إذا خلوكنا له أبور سخن alright إزي ناي أف ريتيو مالتيو سلازي كم تزبول كون مالتيو كلتا جيزي فلوس تقبرقو كلتا جيزي براش تقبرقو ماوز ووش تتقما 7% خانيت باكتيريا أب أفناي أب ملحسناي زلو مالتيو سلازي حكمنا خيط كنكا كل جيزي أب عمد حانت جيزي تشك أب كسدد زلو كسدد اللو كتقر زلو زعرن دحر اللو مالتيو زيتات كالي ماستيكا ويكا أمينت ويزخونا خاني حسكن كدا لك إذا ناي أفيو ناي أف ودينا حجي كال أيكن متينا ناي تأجر خن متينا كي تخدت أنها أوكي حجي خاني أتخل إيت مالتيو ناي تأجرنا سريتنا كنزارب زلنا تأجرنا عند حرت خائلو أبسمون كل تجيزي أنت زي تخائلو خاني وكما جرنا أبسمون كل تجيزي داني مخنياتو مستي ناي تأجرنا تفطروسي نعو حاتيبنا أنكيسنا فون سحيبنا بالسترا جيرنا جلس جيزي هوستل ناي دحرت بلخون كنكا ولا حانت جيزي بتبو شامبو جيركن أنا حجي سؤالي آخر إيه كنمبر يبلي تبو شامبو حجي أبز أوان زمالتي أبز متزلوجن كريكني مالتيو نجيزي إجن زخان الشامبو إذا زماتر أيناي كتك أمات خلاهن عبز مات إجن تبو شامبو حيزل كنت مات مالتي سو شامبو غير كنت حتى أبا بدحريو كونديشنر مستناتات كنت أجري ريخن مالتيو كنت لستدليخن ملسلسي بري أرق بالتدليخ شاينينج وات إيفر تجبرالو مالتيو دحر كل جيزي ديب كونديشنينج هاني زخونه ماسك عين الديو وزخونه تجبر مالتي نعبنت زي أنهلت حجي عبزي بانانا هير فود يعتبر مالتي زي أو تصبقتها أبسمون حانت جيزي وكنت أسمون حانت جيزي جبرالو تخلى إخن مالتيو كال كلاريفاينج شامبو حيزل كنك متى كلاريفاينج شامبو مالت ولا زي شامبو نحس أبوسني يقدفي زخونه تريسس رسحات قال يقدف نديو كلاريفاينجن فك كله بملو اتتصغرخا عندنا خاني اتسكالب ناي تصغرخا انتي شمو ناي تصغرخا اوربت كله اصلي ملጭ يدبللكا ስለዚህ አኩል ተሰሙን ሓንቲ ጊዜ ክላሪፋይንግ ሻምፖ ተጠቂምኩን ጽቦዩ ካል መዓልቲ ሻምፖ ኮንዲሽነር ዲፕ ኮንዲሽነር ክላሪፋይንግ ሻምፖ ሒዘልክን ክመጽ ማለት እዩ ካል ብድሕሪኡ ሊቭ ኢን ኮንዲሽነር ክትገብራ ትኽእላ ኢኽን حاتيبكن مسودة أخن أمالتيو live in conditioner زخونة عينت أو تقدفو أمالتيو خدك أمات خلاخن كل جزء أنا نتايبل قدم محسابكن أو نتصبح تحسابان دحركونكن كمزلو ممشت coconut oil زخونة coconut oil جن of course organic دحركوينو تمرات إي مالتي organic coconut oil أبزي كله إذا تصغرخن أفتو أماتو ديوي أفتناي سجا أربتكن لغيا بالكن قوما شفنا بالكن منديل شفنا بالكن إن حديركن نتصبحيتو كنت حاتبو أخلهن واو كم زي سان بري إيدي بنتبو إيزخون كالي انتاي بالآن مالتيوم كم زي عينت براش بتعمل تصبوئيو أبقو أفتي شاوراتيخن شامبو مسكبر كنالو ديو ويقالي كم زجير كن مشت أبلوه ويكاني ولا أبغى زخوفي لكن كلهن ماساجي زقبر لكن مالتيو
ከምዚ ጌርክን ማሳጅ ግብር ተብልኦ ስለዚ እንታይ ማለት እዩ ነቲ ደም ሰራውራው ዘሎ ማለት እዩ ወይ ፎሊክል ገለ ንዕኡ የለዓዕሎ ማለት እዩ ፀጉርክን ክብል ክእል እዩ ቁመት ገለ መለ ክውስኽ ክእል እዩ ማለት እዩ ፅቡቕ ካልእ ብራሽ ኦፍ ኮርስ ኣድላዩ ብራሽና ኩሉ ፅሩይ ክኸውን ኣለዎ ፀጉርና ፀሪዩ ብራሽና እንድሕረስሑ ኢደዝን ማለት ዋጋ የብሉን ዩዝለስ እዩ ማለት እዩ ኣብ መጨረሻ ተሓፂብክን ተመሺጥክን ገለ መለ ምስ ወዳእኽን ኣነ እዚኣ ናይ ሄር ሚስት ኣለሃኒ ማለት እዩ እዚኣ ናይ ሪቹዋልስ እዚኣ ብጣዕሚ እየ ድፈትዋ ኦ ማይ ጋድ ንነብስን ንፀጉርን እትኸውን እያ ማለት እዩ ኣብዚ መመሸጥክን ከርእየክን እየ ማለት እዩ ኣብዚ መመሸጥክን ክትወፃ ከለኽን ማለት እዩ ኣብዚ ትገብራላ ሽዕነቲ ፀጉሪ ምሽጥ ተብልኦ ኣልኮሆል የብሉን እዚ ብኸምኡ እዩ ናይ ፀጉርን ናይ ነብስን ሚስት ኮይኑ ዘሎ ማለት እዩ ስለዚ ብጣዕሚ ፅቡቕ እዩ ትገብራሉ ማለት እዩ ጥዑም ይጨኑ ካልእ መዓልቲ ማለት እዩ ሄር ኦይል ዝፈትዋላ ማለት እዩ ከርእየክን እየ ሓደ መዓልቲ ኣብ ዝቐረባ እዋን ምስቲ ሻምፖን ምስቲ ገለን ከምፅኣልክን እየ ማለት እዩ እሳ ከዓኒ እንድሕር ስቕ ኢሉ ከምዚ ህያው ዘይብሉ ፀጉሪ እንድሕር ኮይኑ ብርቕሪቕ ክተብለለይ ንዓኣ ቁርብ ክለይ ኣብዚ ሓደ ክልተ ፓምፕ ገብረላ ሽዕኡ ልኽየብሎ ማለት እዩ ጥቡቕ ብርቕሪቕ ይብለለይ ማለት እዩ ሳንሻይን ይኾነለይ ስለዚ ሒዘልክን ሻይኒንግ ይኾነለይ ስለዚ ሒዘልክን ክመፅእ እሳ ከዓ ማለት እዩ ስለዚ ፀጉርና ክንሕፀብ ኣለና ኣብ ሰሙን እንተወሓደ ሓንቲ ግዜ ተተኸኢሉ ክልተ ግዜ ተዘይኮይኑ ሓንቲ ግዜ ብሻምፖ ኮንዲሽነር ዲፕ ኮንዲሽነር ክላሪፋይንግ ሻምፖ ከዓኒ መፅረይ ማለት እዩ ክንጥቀም ክንክእል ኣለና ማለት እዩ ኦራይት ሕጂ ናይ ፀጉሪ ወዲእና ናብታ ሳልሰይትን ቀንድን ክንኣቱ ኢና ናይ ኣካልና ክንከይድ ኢና ለስ ጎ ሓራይ እምበኣር ሽኮሪናታት ሕጂ ከዓኒ ታሳልሰይቲ ማለት እዩ ናይ ኣካላትና ፅርየት ወይ ከዓ ናይ ሰውነትና ፅርየት ክንዛረብ ኢና ሕጂ መጀመርያ መዓልቲ ነብስና ክንሕፀብ ኣለና ሕጂ እዋ ሽኮሪና ኣውሮጳ ቁሪ እዩ እሞ ከዓኒ ምስቲ ቁሪ ዘለዎ ደረቕ ኣየርሲ ኣብ ውሽጢ ገዛኻ ደረቕ ኣብ ደገ ቁርሲ ከመይ ጌርና ኢና መዓልቲ ክንሕፀብ እንድሕር ኢልክን የስ ነብሲ ክንትሕፀባ ብድሕሪኡ ከዓ ሞይስቸራይዘር ትጥቀማ ስለዚ እንድሕር ተኻኢሉ መዓልቲ እንድሕር ተሓፂብክን ፅቡቕ ነይሩ እንተደይ ተኻኢሉ ከዓኒ ብዝከኣለክን መጠን ማለት ቅልጥፍ ኢልክን ተተሓፀብክን ፅቡቕ ነይሩ ሕጂ መጀመርያ ሻወር ክትኣትዋ ከለኽን ኣነ እንታይ ዝብል ፀጉርና ክንሰዶ ኣለና ይድብደሎ ፀጉርና ናይ ምንታይ ተልክን ፀጉሪ ናይ ቱሽቱሽና ፀጉሪ ናይ ሽኮሪና እወ ሽኮሪና ኣነ ደይኮንኩ ሽኮሪና እሳ ካልእ ፀጉሪ እግርና ዳንጋና ኣስላፍና እንድሕር ትኽእለኹምክን ዋክሲንግ እንድሕር ደይ ትኽእለኹምክን ከዓ ዋይ ዕድመ ንቪት ንህለክን እዚ ሄር ሪሙቫል ክሬም በዚ ክትሰድኦ ትኽእለ ኢኽን ወይ ከዓ እዚ እንድሕር ዘይትፈትው እንድሕር ኮንኩን ከዓ ንህለክን እዚ ሬዘር መላፀ በዚ ጌርክኑ ክትላፀያ ትኽእለ ኢኽን ምኽንያቱ ኣብ ፀጉርና እንድሕር ፅቡቕ ጌርና እንድሕር ፀጉሪ እንድሕር ኣለዎ እንድሕር ፅቡቕ ጌርና ዘይንሓፅቡ እንድሕር ከና ኣብኡ እቶም ባክተርያ ትራፕ ይኾኑ እሞ ሽዕኡ እቲ ነብስና ክጨኑ ይኽእል ስለዚ ጓል ኣንስተይቲ ፅሩይ ክትከውን ኣለዋ ባህሊት ኣነ ፀጉሪ ገልመለ ዘይብላ ክትከውን ኣለዋ ባህሊት እዚኣ ቁፅሪ ሓደ ብድሕሪኡ እቱ ምስ በልና ጃኣቲና እዚ እንዲና ጌርና ዘለና ማለት እዩ ፀጉርና ሰዲድና ኣለና በዚ ቪት ጌርና ብድሕሪኡ እዚ ድራይ ብራሽንግ ዝበሃል እዚ ራይክን ድራይ ብራሽ እዚ ንቁፅ እንድዩ ነዚ ከዓኒ ከርእየክን ማለት እዩ ጓንቲ ትወፅእ ኣላ ስለዚ ነዚ ከዓ ራእይኦ እዚ ከዓ ከምዚ ጌርክን ናብ ኣፍ ልብኽን ከምዚ ከመይርና ክንርእየክን ኢና ከምዚ እንዳግበርክን ናብ ኣፍ ልብኽን ማለት እዩ ኩሉ እዚ ከምዚ እንዳግበርክን ናብ ኣፍ ልብኽን ኣለዎ ዝኣስልክን ከምዚ ከይትገብሮ ቀስ ኣቢልክን ጀንትል ጌርክን ብምሉኡ ናብዚ ናብ ኣፍ ልብኽን እዚ ከዓ ከምኡ
እንደገና ከዓ ካብ እግርኽን ከዓ ካብ ታሕቲ ናብ ላዕሊ ካብ ታሕቲ ናብ ላዕሊ ወላ እዚ ከምዚ እንዳገበርክን ናብዚ ንላዕሊ እንዳገበርክን እዚ ድራይ ማሳጅ ትገብሮ ሕጂ እዚ እንታይ ትገብረልና ነቲ ቆርበትና ርስሓት ሒዙ ዝነበረ ማለት እዩ ከምዚ ገዛ ክትኩስትር ከለኻ ዓደና ምሽ ገዛ ርስሓት ይወጾ እዚ ከዓ ኣይ የብልና እንዳበልና እዚ ቆርበትና ዝቕለጥ ኣለዎ ማለት እዩ ስለዚ ድራይ ብራሽንግ ብድሕሪኡ ዳብል ዋሽንግ ዝበሃል ኣሎ እሱ ትምስጥር ዳብል ዋሽንግ ማለት ነፍስኻሲ ክልተ ግዜ ትሕፀብ መጀመርያ ንኣብነት እዚ ኣነ ሕጂ ኣብዚ ዝነግረክ ዘሎ ናታት ክንጥቀማ ትኽእል ኣይኽን ኣነ ኣብነት ጥራይ ድብክ እንደለኹ እዚ ናይ ዶክተር ብሮነርስ እዚ ድሕር ትሪኦ ኣለኹም ኮንክን በዚ ጌርክን መፋሕፍሒ ለክን ዝኾነ ከምዚ ዓይነት መፋሕፍሒ ወላውን ከምዚ ጓንተ ኸውን ንኽእል እዩ ዳዝንት ማተር ከመይ ግን በዚ ጌርክን መጀመርያ ትሕፅብ ተብልኦ እዚኣ ናምበር 1 ትሕፅብ ተብልኦ ነብስኽን ፅሪ ምስ በለ ማለት እዩ እዚ ሕጂ ንኽፀሪ እዚ ጨና ገለ ይኮነን ንኽህልዎ ይኮነን እዚ ንኽፀሪ በዚ ጌርክን ሕፅብ ተብልኦ ብድሕሪኡ ስክራብ ባዲ ስክራብ ሕጂ በዚ ጌርክን እንዲኽን ግን በቲ ባዲ ስክራብ ጌርክን ከዓ ኣነላህ ንዝፈትዋ ባዲ ስክራብ ልክዕ ከምታ ናይ ዓንታዊ ጫና ዘርኣኹኽን ማለት እዩ ናይ ሪቹዋልስ ኣላህኒ ማለት እዩ እዚኣ rejuvenating body scrub ትብል ማለት እዩ እዚኣ ረኣይኣ ኣበይ በፂሓላ ከይዳ ዓዲ ጓዕዳድ በፂሓ ረኣይኣ የብላ ከይዳ ስለዚ እዚኣ ግድነት እዚ ኮነን ናይ ዶቭ ኣሎ ናይ ገለሎ ብዙሕ ኣሎ ማለት ኣነ ጥራይታ ኣይድያ ዝነግረክ ዘሎ ብድደለኹን እኽትክኦ ትኽእል ኣይኽን ሕራይ ስለዚ በዚ ጌርክን ከኣኒ ኩሉ ሕቆኽን ደሎ ነብስኽን ደሎ ገለ ደሎ ፍሕፍሕ ተብልኦ ውስድ ኣቢልክን ኣብ ኢድክን ወሲድ ፍሕፍሕ ተብልኦ በቃ ከምዘየለ እዚ ናታትክን ታይም ይሽር ናታትክን ግዜ ሰብኣይ ብርኽቲ ኢሉ ይረኽበካ ዋላ ሰናይቲ ኢሉ ይረኽበካ ዋላ ቃልዓ ማማ ኢሉ ይረኽበካ ዋላ ገለ ኢሉ ይረኽበክን እዩ ኣባ ኣይ ክትገብሪ ኣፍተ ኣሸቓኢኺ ብድሕሪኡ ትሕፅብ ንሰበልኪ እሱ ምስ ገበርክ ማለት እዩ ጨና ዘለዎ ክመፅእ ኢና ኣነ እዚኣ ዶቭ ብጣዕሚ ድፈትዋ ራያ እዚኣ ዶቭ ወይ ከዓኒ ዝኾነ ከምዚ ዓይነት ናይ ነብሲ ጀል ዶቭ ክኸውን ንኽእል ዝኾነ ዝተፈላለዩ ማለት ግን ጥዑም ጨና እስኻትክን ትፈትዎ ኣነ ዝፈትዎ ደይኮንስ እስኻትክን ትፈትውኦ ጌርክን ከዓኒ ብድሕሪኡ ነቲ ስክራብ ድገበርክንኦ ድሰድድ ማለት እዩ ሕፅብ ተብሎ ዘይትፈልጥኦ ኮንክን ኣይኮን ትፈልጥኦ ግን ዳብል ምሕፃብ ከምዚ ዳብል ክሊንሲንግ ዝበሃል ኣሎ ምሽ ገፅና ቅድም ዘይቲ ጌርና ብድሕሪኡ ከዓኒ ብማይ ጌርና ዓፍራ ዘለዎ ልክዕ እዚ ከዓ ከምኡ ማለት እዩ መጀመርያ ጨና ዘይብሉ ብድሕሪኡ እዚ ባዲ ስክራብ ብድሕሪኡ ከዓ ጨና ዘለዎ ትሕፅብ ምስ ኣበልክን ብማይ ዝሑል ጌርክን ልቕልቕ ተብልኦ ነብስኽን ፀጉርኽን ከዓ ዓንተወይ ድረሳዕኽዋ ማለት እዩ ምስ ወዳእኽን ማይ ዝሑል ጌርክን ምክንያቱ ከምዚ ሻይን ይገብር ብሪቕሪቕሪቕ ይብል ማለት እዩ ኣብ መጨረሻ ነዚ ፀጉርኽን ነዚ ኣካልክን ብማይ ዝሑል ውድእ ምስ ኣበልክን ናምበር 1 ክትገብራ ዘለክን ኦ ማይ ጋድ ኣነ እዚኣ ብጣዕሚ ድፈትዎ እዛ ናይ ሪቹዋልስ እዚኣ ባዲ ክሪም እዚኣ ረኣይኣ ኦ ማይ ጋድ እዚኣ መራ ድፈትዎ መራ 7 ዓመት ገለ ገብር እዚኣ ካብ ዝጥቀማ ይውድእ ካብዚኤን ካብዛ ሪቹዋልስ እትበሃል ኣነ ስፖንሰር ገለ መለ የብለይ ኖ ኣይ ዶንት ሃቭ ስፖንሰር ኣነ የርኤክን እየ ዘለኹ ስለ ዝፈትዋ እስኻትክን እዚኣ ዲኽን ክትፍትንኣ ካልእ ዲኽን ክትፍትና እዚ ናታትክን ጉዳይ ኣነ እታ ዝገብራየ ዘርኤክን ዘለኹ ስለ ዝፈትዋ ማለት እዩ 7 ዓመት ገለ ተጠቂመሉ እዚ ስለዚ ከርኤክን እዚ ባዲ ባተር ክትጥዕማት ጨንኡ ኦ ማይ ጋድ ጨንኡ ብጣዕሚ ጥዑም ኣነ ብጣዕሚ ድፈትዎ ከርኤክን ረኣይኦ ካብዚ ውስድ ተብላ ብድሕሪኡ ነቲ ነብስኽን ብምልኡ ልኺ ተብልኦ ልኺ ልብጥ ተብልኦ ማለት ገና ኣብቲ ሽቓቕ ከለኽን ከይንቐፀ ከሎ ኣካላትክን ኦ ማይ ጋድ ኣነ ብጣዕሚ ዝፈትዋ 7 ዓመት ተጠቂመላ ብድሕሪኡ እሱ ምስ ገበርክን ማለት እዩ ኦይል ምእንቲ ሃገገገ ክትብላ ሕጂ ትደራርባሉ ዘላ ሌየሪንግ ይበሃል ምድራብ ዝኾነ ከምዚ ዓይነት ዘይቲ
أنا زي أفتوى زي أون أنا سلزلات مالتي بلعلي قبرت بلاله بلعلي نتنا بسخن لوك ما أنت خجبره عجب بادي موستر غير كنالهن زيت بلعل أنت غير كنالو نتي أب تحت زلو بادي كريم غير كنو أزلهن نعوم نخشوفونه مالتي اتتقل نخيبوص مالتي إذا قبر مسبل كن شعوق إذا أنت وين تصغر زقبر كنالا بادي اند هير ميستيا إذا أون إسا أنت وين زبول كوخن كامباني إسا خفتا إدنا شتتتيلو زيت بزي حوا مالتن ديو قالا أيكونا إذا أمالتي بدحريقو عفتن تدليئن مالتي إذا أمولو نفسخن إذا شتتت سلزبلني مالتي أمولو نفسخي تلكيو مالتي إسي بدحريقو إذا مستلخي كالي يترف كابزا فيديو زي أندحر كلتا نقر كتغز أندحر كونكن إذا نحواتي أنا بتعمي دفتوكن لتا موادات كاب بتعمي زفتوكم نسبيتكم عركم كتغز أولا جيفت اندحر داليكم إذا إن كلتا إذا إن كلتا كالي يترف إذا إن أو ماي جاد بزي انت رايسي سؤالك هاقاقاقاقاقاق تبل بقى معدودة للسب سؤالي يتمتكات أماتي خاتة بزح مالتي دحراي تفتوؤوج أنان دحرا لكن حجي تدرار باس لزلخن طعم من ديخن تيج أنوا زلخن بدحري تفتوؤوج أنان تلكن مالتيو قوالن ستيتي سيغنيتشر أنات بحالالو ناتاج أنات فتوون وي كلتا وي كأحانتي توحدت حانتي اندحر كيلك سلاسة انت دي كون كلتا كل جيزة حلف كتب الخلق السب ويزي أنا يكستوش أنا عندي زبلك مالتي سيجنتشر أنا عبزي كلتا أنا لني كلمة عالتي كل أنا تاتي كريئ كني مالتي ونحجي جنزي إنكل تمتي إلهو كلمة عالت كريئ كني كل أمتي مالتي أبزنا يدكن أنا أبز دحرخن إذنخن أبزي تاتكن أبزي عمو أزبالة عندنا إذا دحر بركخن أب كداون تخن زي كونا أقوت كبران مالتي بدحري مز بادي كريم مز أويل مز بادي ميست مز زحت حاج أكون أقله ولو معالتي كاب نبسخن أي كيدوني إذا أخا رأسخن نبسخن الكحول يبلان إذا إلكن مالتي كم زي أجر كنت تما كالي كترسعو زي بلكم التعم أقداسي نبسخن عب شاور كلهم قرب نقص مسبلة إذا تفكر تشترش أنكيسكن ديودرانت دوف بتعمي دفاتو كل تلو سبراي الله ويكازي رأي دوف ما عرف نديكم دفاتو رأي إذا نعرف مش حقاقة قبلانا دوف بتعمي دفاتو ساتن نهلك كنابس قبرات خلاخ قالي كرس عدي بالحواتي إذننا وشت يخون بز دق بفلاي كأنه معاتي سلازي بز غير كان مالتي كله أتصري يبلو بزها بز دحريت أتصري يبلو بز دحريت بتعمي دي الشتت سلازي حسب مسابل كونه بزها أني أتصري تبلو كالي حمبرت خنكان أي ترى ساعة حمبرت خنكا وشتا زي يتوا بالكن أتصري أبلا حمبرتي إلي alright كالي كل جيزة كتكدا خلخن كم قال نستيتي حسكن أتخدا مالتي إذا أنا إشتلي ناي perfume bottle مالتي إذا small perfume bottle إذا تفتوى أنا نا أقلبت أبيلكن مالتي نبزي أقلبت أبيلكن على تامس حبيت مالتي حسكن أتخدا أبدست بلكن أوان فريش كتكونا تدلي دا تبلانا مالتي كالي كرسعو زيدلي بجاكا إزيئة حيسكن أخت كدا زلكن مالتيو ناي كنفر دهون ليب بالم مالتيو دو كنفر كن كينكس إزيئة دقنا خاني إزي بيبي وايبس زخون بيبي وايب وهنايتو أما قدخت كدا خلخن أب زخون مالتي زخون نقرن بحر أقواني فكر أو تقبلكن ولولولولولو درس تبلالو ويت زخونه زت الكي مالتيو اب كل دكان لكن السون حسكم اتخدا حراين باركال انتي كبل يدل مالتيو نشكورينا كتحاصب اخلخن باي زوي شكورينا وشطا بعلات حصبيا نتدغغن چنا زيبلو مخنياتو كمزي
ዝኾነ ነገር ከይገብራ ማለት እዩ ጨና ዘይብሉ ጌርክን ሕፅብ ተብልኣ ከርእየክን ምሕፀብ ለኒ ናይ ሽኮሪና ከምፅኣልክን ውሽጣ ይኮንኩም ውሽጣ ባዕላ ትሕፀብ ኣውቶማቲክ ሜካኒዝም ናይ ባዕላ ኣለዋ ግን ኣብቲ ደጊኣ ማለት እዩ ካልእ እንታይ ኣሎ ኩሉ ግዜ ክድቅሳ ከለኽን እንታይ ይብል ኣነ መጀመርያ ዝኾነ ብታንቲ ክትገብራ ከለኽን ዘንሕዋተይ ኮተን ብታንቲ ተጠቂምክን ፅቡቕ ነይሩ እዚ ጡጥ ማለት እዩ ኮተን ፅቡቕ እዩ ምክንያቱ ብሪዝ ይገብር እሱ ንፋስ ክትረክብ ካልእ ለይቲ ክድቅሳ ከለኽን ብታንቲ ኣይትግበራ ለይቲ ክድቅሳ ከለኽን ብታንቲኽን ኣውፂኽን ደቅሳ ምክንያቱ ንፋስ ክትረክብ ብስኸማ ንፋስ ክኣትዎም ኦፍ ኮርስ ማንስትሬሽን ናይ ኣዴታት ክገለ ዝመፀኪ እዋን ፅጌያት ኦፍ ኮርስ ትፈልጥዮ ስለ ዝኾንኪ ሽዑ ክድቅስ ይተለ እንተዘይ ኮይኑ ግን ብታንቲ ኣውት ክህሉ የብሉ ክወፅእ ኣለዎ ምሸት ብዘይ ብታንቲ ክድቅስ ክትክእል ኣለኪ ካልእ ኦፍ ኮርስ ሞዴስ ትፈልጦ ኢኹ እንታይ ምዃኑ ኣብ ግዜ ደምና እንደገና ከዓኒ እዚ ክርስዕ ብና ፓንቲ ላይነርስ እዚ ክርስዕ ብና ጓል ኣንስተይቲ ኖርማሊ ፈሳሲ ጻዕዳ ክህልዋ ማለት እዩ ኣዝዩ ሽታ ሕማቕ እንተደይብሉ ማለት እዩ ይስት ኢንፌክሽን ተደይሒዝኪ ኖርማል ጻዕዳ ፈሳሲ ክፈሰክ ኖርማል ስለ ዝኾነ እዚ ክትገብርለኪ ማለት እዩ ካልእ ራብዓይ ዘምፅኦ ኣለኒ ማለት እዩ እስኻ ክነግረክኒ ኣይተኺዳ ፅንሓ ኣለና ዶ ኣለና ወተመለና ፅቡቕ ኣለና ስለዚ ፅንሓ ዘንሕዋተይ ሓራይ እምበኣር ካልእ እታ ራብዒትን ኣገዳሲትን ክዳውንትና ኩሉ ግዜ ፅሩይ ክኸውን ኣለዎ ረጂና ክንቅይር ኣለና ኦፍ ኮርስ ፓንቲ ብታንቲ ኩስቱሞ ከዓ ክንቅይር ኣለና መዓልታዊ ማለት እዩ ብጣዕንቶ እዩ ዝበልኩን ኮተን ክኸውን ኣለዎ ካልእ ክዳውንትና ክንሓፅብ ከለና ማለት እዩ እዚ ሶፍት ዝገብሮ ጨና ዘለዎ ማለት እዩ እሱ እውን ክንገብረሉ ኣለና ምእንቲ ጥዕም ክጨኑ ኮምፎርታብል ማለት እዩ ክዳውንትና ጥዕም ክጨኑ ማለት እዩ ስለዚ እቲ ኮምፎርታብል የእትዋሉ ክትሓፅቦ ከለኹን ካልእ ካልሲ ናይ ሰብኡትክን ካልሲ ናይ ደቅኽን ኣይተእትዋሉ ኢኹን ንዕኡ ምክንያቱ ገለገለ ይድጨኑ ትኻልሶም እንትጋለመለ ካልእ ነገር ስለዚ ናይቶም ቆልዑት በይኖም ናይ ዓበይቲ በይኖም ናይ ሰብኡትክን ካልሲ ከዓ በይኑ ሕፀቦ ኢኹን ጻዕዳ ምስ ጻዕዳ ሕፀቦ ትፈልጦ ኢኹን ሕብራዊ ከዓ ምስ ሕብራዊ ሕፀቦ ኢኹን ኣንሰላኽን ብውሕድ ኣብ ሰሙን ሓንቲ ግዜ ቀይር ብውሕድ የድብለክ እንደሎ ተኽእልክ ምንተ ግዜ እንተዘይ ኮይኑ ሓንቲ መተርኣስ ግን ክልተ ሰለስተ ግዜ ኣብ ሰሙን ክቕየራሉ ምክንያቱ ገፅና ክንድቅስ ከለና ምሸት ዝተፈላለየ ክሬማት ገለመለ ጌርና ስለንድቅስ ናይ ፀጉርና ገለመለ ስለ ዘለዎ ክልተ ሰለስተ ግዜ ብውሕድ ክልተ ግዜ ክቕየር ኣለዎ መተርኣስ ማለት እዩ ካልእ ተሓፂብና ነብስና ሓድሽ ሸጎማና ክንገብር ኣለና እምበር እቲ ኣብኡ ተንጠልጢሉ ዝነበረ ገለ መፂኡ ኢዱ ገለ መፂኡ ማዕከሩ ገለ መፂኡ እግሩ ክውልውለሉ ዝቐነ ኣይትግበራ ኢኽን ሓድሽ ምስተሓፀብክን ሓድሽ ሸጎማን ኣውፂኽን ተጠቀም ካልእ እንታይ ክብለክን ይደሊ ማለት እዩ ኣመጋግባና ከዓ ነፀብቕ ኣመጋግባና እዚ ኩሉ ግዜ እንጀራ ከተቆርጥማ ኣይተውዓለ ጥዑይ ካልእ ብልዓ ፓስታ ድዩ ላዛኛ ድዩ ሩዝ ድዩ ድንሽ ድዩ ሰላጣ ኣቮካዶ ሰላጣ ፍሩታታት ኣሕምልቲ ጥዑይ ፕሮቲን ከም በዓል ዓሳ ድዩ ስጋ ድዩ ገለ ፍረሽ ምግቢ نبلع سلكا قعات تنحلك أجافتفت تنحلك إنجرا سرناي إنجرا سقم قال يكون نفسهم زخون كاتوي بالع باي زوي ماي أبورسخن حسكن كده مخنياتو التوكسينز التمرز أوشت زلو كل فلاش أوت سلزجورو كل جزء أبورسخن أبو بورسة حسكن كده مو أبورسخن كله زخب لكن أناحكو تزبز مالتيو ماي ديو ناي إيد وايبس ديو نشتليج أنا ديو نشتلي فازلين ديو ليب بالم ديو زخونه حسكن أبو أخد كده مالتي سلزي ماي بوحد حد لترو كنستخن كالألنا مالتيو كالي زيتات اندحر غيرنا كل جيزي كم لايف ستايل اندحر وسيدنايو كم روتين بقى معالتاوي every day زقبر اندحر وسيدنايو اندحر غيرنايو مالتي والحانتي مبال كمان زدل يكونن مذكر زدل يكونن
كيفلطنايس نحنا اللايف ستايل وي ناي أنبابرة قد هيوت نعنا يخون مالتي كيفلطناكم أوتوماتيك نقبر مالتي سلازي نايلون معلت زنحواتي كم تزبولكن أو ماي جاد أنا إيدي يدودلو إيدي اسخاتكن كأني كم دابلكن مالتيو أما قد خد كدا إزز بلكن أنحكم مالتيو تتأكد أبزمت زلو كالي فيديو حيزلكن سدا بزمت أنا بتعمي دفتوكن بتعمي زنافقكن نعخاتكم كأنتم محواتي معركة بتعمي زفتوكم بتعمي زنافقكم ماسك سلاز قبركو سلاستشفنكو أي تفردوني don't judge a book by its cover زبحالالو نمصحف بقبرة أي تشفنا زبحالالو دحر زماسك بزحكم نقاري زلو انت خانقن مس بعل زريقة برو كما يقولك تخفت لومي أب سوشال هدية سلازي زمحواتي زخوني بزعبا زنايلو معلت تزاربكو كومنت حتو زخوني نقر دعخات كنزت أمكن كباين العلت فلت أبو زحات سلازلخن مالتيو أب كومنت سيكشن صحاف علي نخلاتكن جنتا أستيرا سلماوي تمس جن سلومون بينيام اندابلكو كمل سلكمي كمل سلكنيمو يغني لي سبسكرايب يترسع حبيرنا نعبي تشاو تشاو